اڙي يوسف جي ماء منٿ ڪئي. توکي ته خبر آ ته يوسف جي ماء جي مون ٿڃ پيتي آ. ان جي ڪري ڦاسجي ويو آ. هاڻي ان جي هڪ به ڪونه ٻڌندس. باقي رهيو آ سوجهرو. ان چيو آ ته هڪ ٻن ڏينهن ۾ ورندي ڏيندس. گهٽ ۾ گهٽ سر ساهه جو خطرو ته نه هوندو نه؟ هتي خطرو وري ڇا جو آ؟ صنم ڌيء کي نقصان پهچائي سگهن ٿا، سمجهي؟ نقصان پهچائڻ وارا ته اتي به اچي سگهن ٿا. ته پوء ڪاغذ آڻ. ماسي، مان بيروزگار آهيان، ڪٿان آڻيان ايتري رقم؟ ته ڀلا ان ۾ منهنجو ڏوهه؟ ماسي، ڏوهه نه چيم. ته باقي؟ مدد ڪر. خبردار! ملو هتي! ڪير آهيو توهان؟ تنهنجو موت! جابر نالو آهي منهنجو جابر! ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.